السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جے سی آئی سیریز ول پیش کران تہس خدمت مز آز یہ نو اسلامی کیسٹ یمک موضوع شب قدر یمک خطیب مولانا مولوی فاروق صاحب تہد خطر تیار کران جے سی آئی سیریز ول دستیاب آس یہ جے سی آئی جاوید کیسٹس انڈسٹریز نوا بازار سری نگر سون فون نمبر 9906692091 بالکل یاد تھو یمک موضوع شب قدر من عاجزم پیر و فقیر درماند ام تو دستگیر من عاصیم عذرم پذیر استغفر اللہ سری کرو توبہ استغفار استغفر اللہ یا اللہ عمرم سراسر شود تبا ازما سیتنا محسیا ارزو سما بر من گوا استغفر اللہ استغفر اللہ ای بدی خدای برداشتم دست نیاز بردر گهت ای بی نیاز تو چاره کارم بساز استغفر اللہ استغفر اللہ اے رحمت والے خدا از رحمت دری آئی عام یقت رئے ما را تمام رحمت بکن بر خاص و عام استغفر اللہ استغفر اللہ من شرم سارم ای الہ از کر دنی جرم و گناہ مویم سفید و روسیا استغفر اللہ استغفر اللہ رب بحق مصطفیٰ آباد شاہ انبیاء رحمی بکن بر این گدا استغفر اللہ استغفر اللہ سیدنا والا درود شریف پڑھو باواز بلند سری مسلمان اللہ صلی اللہ علیہ
میرا افساد آنت علیہ سکرات الموت. ذبیو یا اللہ پنن درود سلام کرنے سینس سردار سے سینس مولا سے سینس آغا سے یوند نامی مبارک سے جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم بیتین ان اہل بیت بیتین ان صحاب سے لو لسان ونیو کیا رسول من صلی علیہ برافع الصاب یس مسلمانہ درود سلام سوز امس نازنین صلی اللہ علیہ وسلم بآواز بلند بڑی بڑی تس اللہ تعالی وعد کران سکرات الموت کرس سہل تاس پرگارا سون سکرات الموت امی امید وری سان بریو سیری اللہ یا اللہ پنن درود سلام کرنے سے سینس سردار سینس مولا سینس آغا یوں نام مبارک جناب حضرت محمد صلی اللہ بیتین ان اہل بیت بیتین ان صحاب لول سان ونیو کیا رسول من صلی علیہ فی لیال ہالکا صافحه جبرائيل في كبكبة من الملائكة يس مسلمانا درود پاری امس محبوب صلی اللہ علیہ وسلم تاریخ شبن من دبیو ازکن صافحه جبرائيل فی کبکبۃ من الملائکۃ تس جبریل امین مصافہ کر ملائکن ہز بڑ جماعت ہیت ملائکن ہز اک بڑ جماعت امی امید وری سان کہ آز کری جبریل امین اس سیتن تہ مصافہ یک جماعت سیتن تہ اتھ بڑی پریم سیری اللہ درود پاری امس بچس پیغمبرس زون شبن من جا سمر تفواد ہی مسمرا تس اللہ تعالی وعد کر یم دل کی آرزو آس
یم تمنا آسنس خدا تعالیٰ کڑس تم سیری نارس بنس گلزار دلک باغ پھلس غمس گسس شیری سیری ہم تو غم دور سارے بلائی دور امی ومید ویری سان کریم سیری اللہ کرو ات نبر اکوٹ دیو ونکس آگس آلو بکمال خزو خشو سلاتن تنجینا دہا والصلاة والسلام على تمام الأكمل على سيد الأنبياء والمرسلين وعلى كل وسائر الصالحين نهاية ما ينبغي أن يسأله السائلون رضي الله عنا وعن جماعة المسلمين والحاضرين منا والغائبين الأحياء منهم والميتين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين أعوذ بالله من الشيطان بآواز بلند پڑھو ہر گئے لچ لچ پہل تو پڑھو بڑی بڑی أعوذ بالله بسم الله انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر اللهم جل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم استر عوراتنا وآمن رواتنا اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى جميع المؤمنين یہ سورہ شریفہ یس از کی شب کی مناسبت ونکنس تلاوت آو کرن تو یہ مکہ تشریح ای بیان کرن انشاءاللہ یہ ترہیمی سپاری اندر اچھ ناو سورة القدر کیا چھو سناو سورہ قدر چھو مکی نازل سبود مت در مکہ معظمہ مر حضرت یا حضرت یم چھ پانچ آیے کریمہ کس آیے کریمہ ترہ کلمات اکھت بہ حرف ترہ کلمات اکھت بہ حرف یہ چھ اک مستقل سورہ شریفہ یت اندر اللہ تعالی
أزكي شابچ فضيلة بيان كرا كمي شابچ دي بيو شابي قادري لز كتا فضيلة أزكي شابس تيكاش أمي منز زانن فكري تارن اكس مسلمانس كي اك مستقل سورة شريفة كور نازل خدا تعالى أمي شابچ فضيلت بيان كرن خاطر یہ اعزاز یہ شان یہ عظمت یہ یمہ شب ور امک گواہی دیوان پان اللہ تعالی امچ فضیلت کس بیان کر حدیث مبارکن اندر تیچے سٹھا فضیلت آمز بیان کرن شب قدری ہز یہ ز اسلامک بنیاد اکھ قرآن مجید بیٚیہِ حدیث مبارک اکھ قرآن مجید بیٚیہِ حدیث اکھ گوٚو کلام خدا بیٛاکھ گوٚو کلام رسول خدا دۄنوٕنی جاین چھِ ییٚمہِ شبٕچ فضیلت آمٕژ بیان کرنہٕ قبل اس کے کہ امہِ سورہ شریفُک تشریح و تفسیر یہ بیان کرن یم امہِ سورہ شریف کس فضیلتس منز حدیث مبارک وارد سپدمت تمن منز سو اکھ حدیث مبارک فرمو جناب سرور کائنات صلی اللہ علیہ وسلم من قرا سورۃ القدر اوتی من الاجر کمن صام رمضان یس مسلمان بڑی ؤنو بایمان پاری یہ سورہ شریف صرف صرف پاری یو صرف کو سورہ شریف سورہ قدر فرمو جناب پیغمبر برحق صلی اللہ اوتی من الاجر کمن صام رمضان تذکر عطا اللہ تعالی تیز مزور تیز ثواب گویا دورن ماہ رمضان پور ماہ رمضان چ روز یس مسلمان داری امس یوت ثواب دی آغ فرمو محمد عربی صلی اللہ علیہ وسلم یس سورہ قدر پاری اکی لٹ تشتی میلی یوت ثواب انا انزلنا فی لیلۃ القدر وما ادراک خیر من الف شهر باذن ربهم فرماوان کیا حضرت حق اعوذ باللہ بسم اللہ انا انزلناه فی لیلۃ القدر اسی کور نازل یہ قرآن مجید شب قدر سمجھ أزكس شبس وما أدراك ما ليلة كسي الزين راي طيب يا رسول الله كتا فزيلة يا شبس شب قدر ليلة القدر خير إيشو شبه بہتر زیادہ بہتر فضیلت وول ساس رت یعنی اس مسلمان اس ساسس رتس کر عبادت تس دی خدا تعالی مزود یت شبس مز شب بیداری کرنس اس یمہ شب کی حق ادا کری تس کچا مزود تس کچا ثواب تس میلی تیز عمل کزا عمل
گویا کہ ساسس ریتس کرن عمل یہ کت چھس یہ مزور تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل امر سلام بیا فضیلت از کی شبچ یہ شبا بڑی بنی وسان چھ جبریل امین بیٚیہِ ملٲیِک یمی شب بحکم خدا من کل امر پرٛٮ۪تھ حکمت وول فٲصلہ ہٮ۪تھ، یعنی یتھ شبس اندر چھُ خۄدایہِ سٕنٛدۍ اٹل قضا و قدرٕکۍ فٲصلہٕ نٲفِظ سپدان، جبریل امین چھُ وسان، بیٚیہِ چھُ وسان ملٲیِک، یِمے چھِ اَژان پرٛٮ۪تھ مسلمان مردس، با ایمانس، عٲبِدس، نماز گُزارس، ذٲکر سٕنٛدِس گرس اندر، یِمے چھِ اَژان ملٲیِک مسلمانن ہِنٛدٮ۪ن سلامن ہی حتا آمد. بیاکھ فضیلت، یعنی اکھ فضیلت گٔیہِ یہِ چھُ ساسہٕ شبہٕ کھۄتہٕ بہتر. ترٛےٚ فضیٖلت آیہِ بیان کرنہٕ، کٔژ فضیٖلت؟ لیلت القادر خیر من الف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل امر سلام هي حتى مت. یہِ چھُ شبہ رحمتُک شب، سلامتی ہُنٛد شب، برکتُک شب، صبحنس تام، یعنی ییٚمہِ شبٕچ یہِ رحمت، ییٚمہِ شبٕچ یہِ برکت، ییٚمیُک یہِ فیض، یہِ چھُ روزان برابر طلوعِ صبحس تام. یہِ کوٚتام چھُ روزان؟ تُلِو اَتھٕ تھوٚد دٔپِوُس یا اللہ، وٕنکیٚنَس چھِ یہِ منٛگان، آز کر وۄمیدوار ییٚمہِ شبِ قدرِ ہِنٛدِس بٔڑِس فیض و برکتس، بٔڑِس رحمتس، بٔڑِس برکتس، بجن آزٲدین، بٔڑٮ۪ن ثوابن، بٔڑِس اجرس، بٔڑِس مغفرتس. لا الہ الا اللہ اَسی کوٚر نٲزِل یہِ قۄرانِ مجیٖد شبِ قدرس اندر. دَپیو لوحِ محفوٗظ پٮ۪ٹھٕ آسمانہِ، من اللوحِ المحفوٗظ الی السمائی الدنیا، آسمانہِ دُنیاہَس پٮ۪ٹھ. زٕ معنی کٔرۍ مُفسِرو بیان اَمِکۍ، خاص طور کہِ اَسہِ کوٚر نٲزِل قۄرانِ مجیٖد در شبِ قدر، اَمیُک معنی گوٚو اَکھ، قۄرانِ مجیٖدُک نٲزِل سَپدنُک اِبتِدا سَپُد اَمیُک أزکی شب، کَمہِ دۄہ سَپُد اِبتِدا؟ اِنا اَنزَلناہُ فی لیلۃ، اَسی کوٚر نٲزِل، اَسی کوٚر اِبتِدا نٲزِل کَرنُک یہِ قۄرانِ مجیٖد فی لیلۃ القدر شبِ قدرس اندر. بیٛاکھ معنی گوٚو من لوحِ المحفوٗظ الی السمائی الدنیا، اَسی سوٗز اِکوٹہٕ قۄرانِ مجیٖد شبِ قدرِ منٛز لوحِ محفوٗظ پٮ۪ٹھ آسمانہِ دُنیاہَس.
اتہ پہ رود برابر تروہن ورین کتن ورین جبریل امین انان یہ قرآن مجید سنس رسول کریم حسب ضرورت حسب مصلحت اللہ تعالی فرماوان انا انزلناہ فی لیلۃ عشیقر نازل دبی روح الامین یت رتس من سوزنا سکی رتا عظمت وول دبی ماہ رمضان یت شبس من سوزنا سکی شبا تھود وول دبی ازک شب انا انزلنا وما ادراك ما ليلة القدر خير من الف شهر تنزل الملك فيها بإذن ربهم من كل امر هي حتى هر گئی أزكي شبس كوي فضيلة آسين صرف آسين يات شبس اندر نازل سبودمت قرآن مجيد يوس كم فضيلت اد برابر جا كم فضيلت دبيو يت عظيم الشان كلام دبيو هدايت كلام قرآن مجيد كيا شو بوڑ هدايت ام لفظ بوان امي دوهريو بوڑ ہدایت بوڑ رحمت بوڑ برکت بوڑ شفا بوڑ نور بائی مانن لکھت پچھ والن لکھت یمن یت کلمہ شریف اس پاس چھ لا الہ اللہ تعالیٰ دنیا سوری تقدیر بدلو یہ کت شبس مز بدلو شب قدرس مز ام قرآن مجید کے نزول بدلو عالمک تقدیر سون تقدیر کم شب بدلو تصل ونکن ساتھ دبیوس یہ اللہ آج شبا تاریخ ساز تقدیر ساز آز بدلاو یمی قرآن کی برکت سون حالت سون تقدیر یمن غمن من یمن سختین من یمن پریشانین من دبیوس یا اللہ یت غلامی من یت مفلسی من اسی ہنائی پردگار احمد مزکار از کی شب کی برکت انا انزلنا یہ شبا عظیم الشان یہ شبا جلیل القدر یہ شبا یت اللہ تعالیٰ کے سور نام کس نام لیلۃ القدر لیلۃ البرکہ وار بوجھ لیلۃ الرحمہ ام کمی کی نام لیلۃ السلام گڈنیک ناو گوس لیلۃ القدر یہ کورس قرآن یہ کم کورس ناو قرآن مجید پان اللہ تعالیٰ تی کیا گو دبیو سشاب یس قدر وول قدر منزلت وول تکیازی یت شبس اندر سپد یت قدر وول کلام نازل اک معنی بیاک معنی گو دبیو شبا یس یت شبس من عبادت کری یس یت شبس من نیکی کری دبیو شب بیدار روز نماز پڑھ درود دعا کر تصدی اللہ تعالی بوڑ عزت بوڑ قدر و منزلت
یہ گو بیاکھ معنی اک معنی گو یہ بجائے خود عزت و شاہ بیاکھ معنی گو اس یم شب حق چھ ادا کران یت شبس مز شب دیری کران خدا زار پار کران خدا تعالی چھ تس تہ عزت وول بناوا پردگار اد بناون دبیوس یا اللہ اسے پتھر چھ بیم آج دیا اسی بوڑو عزت پردگار آیت جماعت انا دعفاء فقینا سری کجو واتی نیابر یس دعا ہچنے مرشد آزم سوی دعا منگوس مکنس چھ یقینا وقت اجابت اللهم انا ضعفاء فقينا يجوس يا الله اش كمزور اش ناتوان اش عاجز اش پتھر بیم ستون تھوت سیدی طاقت سیدی قوت سیدی غلب سیدی کامیابی میتی یت جماعت عالمی اسلام پھر جائے ایک مسلمان تل سب ونکس منگیو عالمی اسلام خاطر پردگارا فلسطین کے مسلمان افغانستان کے مسلمان پاکستان کے مسلمان ہندوستان کے مسلمان مشرق کے مغرب کے شمال کے جنوب کے یتی امت محمد یتی نبی کریم سند نام لیوان یتی مسلمان پردگارا تک بڑی بڑ فتح بڑ عزت بڑ قدر منزلت یم شب قدر ہند یم شب قدر ہند وزنا دبیوس اللہ ذلیل عزت اے عزت نوائے خدا وینا فقراء فرزقنا دبیوس یا اللہ اش بچہ فقیر محتاج پردگارا سکھاو تشاو سبناو امیر تونگر پردگارا یہ سوری جا بینا سقما او فشفنا دبیوس یا اللہ اش بیمار اش مریض اش علیل از بھی شفا از بیمار شفا از مریض پردگارا یت مائنی سے اندر پردگارا از بھی سارنی بیمار یم شب قدری ہند بار انا انزلنا وما ادراك ليلة القدر خير من الف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل امر سلام وللت البرکہ بیاکھ ناو یت للت البرکہ یعنی یہ شبہ برکت شب یہ شبہ کچا برکت یت قرآن مجید ونان پان للت القادر خیر من الف شهر بہ کیا ونو یمچ برکت یت مزے تھی عمل کریو نیک عمل ات دمو مزور ساسس ریتس برابر یعنی گویا کہ ساسس ریتس کرو عمل یس ساسس ریتس عمل کری تس کتیا ثواب ملن خدا تعالی فرماوان شب قدری ہندس اکس عمل گئی عید ثواب یہ کت شبس چھ شان یہ بنیا یم شب ورائے بیہ کن شب یہ شان چھا یم شب ورائے بیہ کن شب گوا کہ کور واقع بیان قصہ بیان پیغمبر اسلام
بنی اسرائیلن ہند بنی اسرائیل سندس اکس عابد سند تمہ سند آو واقع بیان کر بنی اسرائیل بوٹ مو قومو مز قوم اس بنی اسرائیل اتی فرمو پیغمبر اسلام دعا اکس صحاب صحابن بنی اسرائیل مز اس عابد اس سٹھا عبادت کران اس یم ساسس رتس کر عبادت جہاد نیک عمل واریہ لوک تم مزم عیس عبادت اس کران یہ کت فرماوان پیغمبری اسلام صلی اللہ علیہ وسلم صحاب صبن یتھ یہ بوز صحاب صبو تم گو سٹھا افسوس تمو کور عرض یا رسول اللہ بروٹ من قومن آس عمر زیچ بروٹ من قومن آس عمر بنی اسرائیل سٹھا عمر تو ہر گئے تمو ساسس رتس عبادت کر عمر تک تیس عمر کم عمر کر بار بوزان اتی کور تفکر جناب سروری کائنات بہ کیا ون یمن صحاب صبو اس سوال کور ات کیا جواب دن اتی آو جبریل امین اعوذ باللہ لیلت القادر خیر یا رسول اللہ بنی واس من صحاب صبن غم بیو فکر مکھیو تہ دمو ساسس رتس برابر اکوئی شب لیلت القادر خیر یہ گو شب قادر ات اس عمل کر تمس گئی ثواب تمس گئی مزور ساسس رتس برابر تمس گئی مزور کتن رتن یعنی ہم گسان سی شیت وری کچھ وری گسان سی شیتن ورین اس مسلمان اس انسان عبادت کر سی شیتن ورین عبادت کرنس یت ثواب یوت اجر سہ حاصل ہکہ کر خدائن کور اعلان یہ کر بہ عطا اکس مسلمانس ازک شب یہ کر بہ عطا اکس مسلمانس لیلت القادر خیر من الف شهر یہ شب اس بہتر ساس شب امی خود تکیا ہن ست برکت امی خود کیا کہاں برکت یہ برکت چھا بیہ کنہ شبس یہ عظمت چھا بیہ کنہ شبس یہ خدائے سند قانون یہ تس سند فطرت قانون قدرت خدا تعالیٰ دت پریت چیزس کن چیزس کن پہ فضیلت پریت کنس دکس دن بیس فضیلت پریت معاملس من ساری تھن برابر اڑین دن فضیلت اڑین پہ پریت معاملس دہ رات کس معاملس مز خدائے سند یہ قانون کل ورس مز 360 دہ کس دہ تر ہت شیٹ رات تر ہت شیٹ خدا تعالیٰ دن ترین ہتن تو شیٹن راتن من اکس راتس فضیلت یہ کس رات گئی لیلت القادر خیر من الف یت شبس دہو من فضیلت روز جمعہ دہو من کس فضیلت شبو من کت شبس رتو من کت رتس ہتا یم سارے برکت آئے اکوٹ ہتا ماہ رمضان تی شب قدر تی جمعہ تی آخر جمعہ مقصد چھ خدا تعالیٰ ات من تی بہانہ خدا تعالیٰ سو ات مز مقصد تمس آسان پنی رحمت جاری کریں تس بندن افو آسان کرن تس آسان پن غفور غفار نینراو تس لوکن یاری کریں آسان مگر ات بہان ٹھانڈا ات ٹھانڈا
بہان گو شب قدر، بہان گو آخر جمعہ، ماہ رمضان، یم تم اوقات یمن اوقاتن اندر خدای سنز رحمت گتل رود کی پاٹ نازل سپدان، کوتا رود سپد پہ جاری، امی کھت زیادہ خدا تعالی ازکس شبس اندر پن رحمت بگر، خاص اک رحمت، رحمت خدا تعالی پریت وقت بگر، مگر اللہ تعالی فرماوان تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر، یہ شبا یت شبس من جبریل امین وسان، مین خاص رحمت ہت یہ بنیا بیس کن شبس، رحمت خدا تعالی پریت وقت سوزان، مگر ازکس شبس تھون فضیلت آل چھو سوزان خاص رحمت، یہ کس سند غریب صاحب سوزان، یہ پریت گرس مز واتان جبریل امین بیس ملائک، گو ونکس آسان یور ملائک عام، جبریل امین آس عام، دپس یا اللہ یہ فضیلت، یہ شرف، یہ عظمت، یت شب قدر، پردگارا ونکس کر اس رحم، خدا آیا خدا آیا عزا آیا قدر عزا آیا منگ منگ تیو چند تیو حسب عادت یم ونان پرچ ووت جامع مسجد خاطر کرو حس چندک اعلان مشن باسان مناسب جامع مسجد ہند چند گو آخر جمعہ دہ کم دہ پتہ تنون چندہ کی پتم جمعن ون آخر جمعہ پگہ آخر جمعہ چھنا پگہ چھ اس آخر جمعہ تو اس لیے ونیک تام یت مسجد جامعس چند اون تمن چھس بہ ونکنس ہدایت کران آخر جمعہ دہ گھ تمام مسلمان مردن زنان لکچن بڑین ہند یور بدب سان احترام سان بی گھ مسجد جامعہ خاطر تاچ مال من خصوصی پن شوق سان محبت سان خصوصی پن مال من چند ہنا کی آن تھو یاد خدا تعالی دینو توفیق ون ونکس اس چند تھی کرو یہ عمر ہند عادت کیسان یتیم صغیر محتاج ہم ہکان ونت ان عمر ہند عادت ہت ودین ورین ہند سانو بزرگو پہ شب قدر دہ محتاجن ہند خاطر چند کار یہ کیا کرو جامع مسجد خارج یہ چند گو تمن دن یہ چند گو اس لیے وچن یتھ کی صاحب ان زکات کے آس کی ات لگی مسجد جامع زکات وار تھو یاد ونکس آ خدا سند خاطر زکات دن مال کیس دن تی دین یتھ وتھن ان صاحب یہ عمر ہند عادت دادر دنیا ہزار در آخر اللہ تعالیٰ کرو خیر دار نتھا ساد دار امی سی سپدن ام عمل یہ روز دیری یہ شب دیری سپدان امی عمل سیتن قبول پردگارا سین شب دیری اگر آ فروش ازا دریا بیکبار نگر داد تیرا دریا ولے رو
دپیو ندارم هیچ گونه توشی را و جز لا تقن تو من را چی کم گر دد ازا دریای رحمت دبیوس یا اللہ کیا احکام گش رحمت کیا ندریا کی یک قطرہ کنی مر خلق قسمات ہر گائی ونگنس بگر آوت یا تو بج مسجد من اح قطرہ ردگارا ونگنس بگر لا الہ ونستغفر الله تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر نازل شسابدار جبريل أمين يات شبسم ملائك هات بيجس آسان سيك ملائك أتجاي آل روح علماء فرماوان أمن درش جبريل أمين تي مراد امی اندر مراد سو خاص رحمت یمک میں ذکر کور امی اندر مراد روح منز خاص رحمت یس خاص رحمت اللہ تعالی مختص کرمز ازکی شابس کات شابس دبیو شب قدر اذا کان لیلۃ القدر حدیث مبارکس اندر فرمو پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم نزل جبریل فی کبکبت من الملائکہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ لی آسان چھے شب قدر یہ لی آسان چھے اتی جبریل امین وسان بر زمین اللہ تعالیٰ سنجی حکم قسم بی حکم یسلون علی کل عبد قائم قائد یذکر اللہ عز و جل اتی چھو بگر آوان خدای سنز رحمت پرت شب بیدارس نماز گزارس یاد خدا کرن ویلس یم تیت شب اسمز چھو یاد خدا کران یمن چھو جبریل امین بحکم خدا آز یت شب اس اندر ونچنس یہ رحمت بگر آوان پردگار آیت جماعت اس میں یمو آرام ترو نندر تر بستر ترو ونکہ نس درامت مسجدن اندر یت بجی مسجد ملچز حاضر بکمال ومید بڑ ومید شک خدا تعالیٰ کری آز اس یمی شب قدری ہندیس بڑیس نوران اس بڑیس رحمت اس اکوٹ ومید وار خدا تعالیٰ چھو حکم دیوان جبریل اس یا جبریل یا میکائیل یا اسرافیل اے جبریل اے میکائیل اے اسرافیل اختارو من الملائکہ وشو یہ کوچھو بنا نیوک پانس سیج ملائک یہ خوش کرنا وشو دنیا اس پہ واوصل زیارت العصیان کریو زیارت کریو ملاقات میانن بندن سی گو تھکان چھو اللہ تعالی اللہ تعالی چھو ملائکہ کیا چھو تھکان ملائکہ ونیو یو تمی دو یمی دو اللہ تعالی انسان پید کر یم دو خدا تعالیٰ انسان ملائکہ کر اعتراض کیا کر ملائکہ
خدایس دوپک اعوذ باللہ اتجعل فیها من یفسد و یسفک الدماء یا اللہ سکرن پد سو انسان یس خون ریزی کئی یس فساد کئی یس بد امنی کری یس بدکیری کری اسے چین نورینی مخلوق ونحن نسبح ونقدس اللہ اسے چین تقدیس چھ بیان کران چین تسبیح چھ بیان کران وہ کیا چیز چھ پید کرن انسان سو انسان یس جنگ و جدل کئی لڑائی کئی فتن و فساد کئی یہ کما وول اوی چھک اللہ تعالی فرماوان تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر اے ملائكة آز شو حکم میانہ طرف وشو زمینس پہ دیو نظر یس متعلق تہ ونو یہ کر فساد سو کیا چھو آز شبس مز کران وشو سو چھا فساد کران کن میون یاد چھو کران دیو آز شبس مز نظر یاد شب قدرس مز وشو برد جائی وچون یہ انسان کس بور چھو یاد مولا اس مز مسرو اوی ونیو مونا میں روزی ازل تمید ہو انی عالم ما لا تعلم ہاں ملائکو یہ بزان تھی زانو نی بزان کہ زانو نئی کرو اعتراض امی اعتراض جواب گو آز امی اعتراض جواب گو وسو آز جامع مسجد مز دیو نظر کت پہ مسلمان معصوم بچ لکٹ بڑ نوجوان طالب علم طالبات بائی مان کت پہ ونکس امیدواری سان عجزی سان آہزاری سان کت پک تہ تار کت پک دل تجزی کت پہ کران کت پہ دپان میان خدا اس گئی غلطی سکرافو دبیوس یا اللہ آز یہ شب دعا ہچن بڑ پیغمبر ام المومنین عائشہ صدیقہ عرض کرن یا رسول اللہ ہرگز اس لبو یہ شب قدر اس کیا منگو اس کرو حض تعلیم کن خاص دعا اتی کر خصوصی دعا ازک شبک عطا اس ونہگار امتس ام رحمت کی پیغمبر یس دعا اس ونکس منگو یت شب قدری اندر سری کڑو اتھ نبر یہ گنہگارن ہند خاطر بڑ بڑ مغفرت بڑ عفو یمک اس سری طلبگار امیدوار سری کڑو اتھ نبر اللہم انک عفو تحب العفو فاعف عنا یا اللہ نہ بڑی ونو شک آفو یا اللہ چھوئی ٹور آفو تر اے بڑی خدا آج سی منگا اس کر آفو یت جماعت کر آفو سان بنہن کر آفو اللہم انک عفو تحب العفو فاعف عنا اللہم انک عفو تحب العفو یا اللہ چھوئی تو گنہگار خطا کار عابدار روسیاہ مغفرت کر رنگارا گنہگار عابدار آج بدکار آج کر بوڑھا
آز کرک بوڑ آز کرک بوڑ آز کرک سیچک فرماوان وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شهر تنزل الملائکۃ والروح فیها باذن ربهم من كل امر هي حتى یہ شوا یمچ رحمت یمک فوج جاری روزا طلوع فجر استا الا امن مسترزق فارزقه چنا کا رزق چھانن والا آج بھی ہے مال بکر آس رزق آتا چنا کا بے مارا آج ون میان خدا بچس بیمار سدم شفا آج بیمار شفا آج مریضن دوا یت مجلس اندر یم بیمار یا عبادی کلکم ضال حدیث قدسی چھ اللہ تعالی فرماوان اے میانو بندو ساری چھو گمراہ الا مستہدونی سوائے نسو یس بہ ہدایت کر ہاں میانو بندو تلا منجوب یت شب قدر من بوڑ ہدایت بکروہ واتا راز کر بوڑ یا عبادی کلکم جا اے میانو بندو ساری چھو بچ ہٹ